بسم الله الرحمن الرحيم. الصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أيها الحضور الكريم، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. يسرني أن أحضر هذا النشاط الثقافي والعلمي بالمسجد الكبير بمدينة ستراسبورغ، وأن أشارك فيه بهذه المداخلة تحت عنوان استخلاف الإنسان في الأرض وسنن التدافع بين الصلاح والفساد. نحن نعلم جميعا أن الله سبحانه وتعالى خلق هذا الكون واستخلف فيه الإنسان، كما قال الله سبحانه وتعالى في كتابه العزيز: إني جاعل في الأرض خليفة، وهو يحاور الملائكة بأنه سيجعل في هذه الأرض التي خلقها خليفة يخلفه. وقال المفسرون: لما حاور الله تعالى الملائكة بهذا الصدد وأعلمهم، علما أن الله سبحانه وتعالى يفعل ما يريد، سواء علمت الملائكة بذلك أو لم تعلم، أخبر الملائكة بذلك أو لم يخبر. فقيل هو من باب إعلامه بأن هنالك مخلوقات أخرى لله تعالى سيكلفها تكليفا ليس هو التكليف الذي كلفت به الملائكة. نحن نعلم جميعا أن الملائكة لا يعصون الله ما أمرهم ويفعلون ما يؤمرون، ولكن الإنسان له طبيعة غير طبيعة الملائكة وغير طبيعة المخلوقات الأخرى. هو الكائن المتفرد المتميز الذي وهبه الله تعالى صفات وخصال لم يهبها لأحد من مخلوقاته. ثم طرح سؤال آخر، وهو: فيما استخلف الله تعالى آدم؟ وهل آدم هو خليفة لله تعالى أم هو مستخلف في شيء محدد بعينه؟ نجد بعض العلماء يقولون لا يجوز أن نطلق هذا اللفظ وهو الخلافة عن الله، لأن الخلافة تكون عن الغائب، سواء كانت غيبة مؤقتة أو غيبة دائمة. إذا مات الإنسان يخلفه أبناؤه في ماله وبيته وكل شيء، وإذا غاب الشخص يترك خليفة في بيته أو في قومه، كما قال سيدنا موسى لأخيه هارون: اخلفني في قومي. والله تعالى حي لا يموت ولا يغيب، لا دائما ولا مؤقتا، فلا يصح أن يقال بأن الإنسان هو خليفة لله. ولهذا لما قيل لسيدنا أبي بكر: يا خليفة الله، احتج على هذا القول وقال: أنا خليفة رسول الله ولست خليفة الله. هذا رأي لبعض العلماء. آخرون قالوا يجوز، يعني من باب العموم، أن يقال في تفسير قوله تعالى: إني جاعل في الأرض خليفة، هو استخلفكم في الأرض، أن يكون الإنسان خليفة لله. ولكن هذه الخلافة، وهذا القول يجمعون عليه جميعا، هي خلافة تشريف وتكليف، وليست نيابة في فعل. لم يترك الله تعالى فعلا كان يفعله أو أمرا كان يأمره للإنسان كي ينجزه مكانه، ويستحيل هذا الأمر. لا يمكن للإنسان وهو مخلوق ضعيف لله تعالى أن يفعل فعلا يفعله الله سبحانه وتعالى. إذن هو ليس خليفة في فعل ما، أي ينوب عن الله في فعل ما، ولكنه خليفة مكلف. إذن فهي خلافة تشريف للإنسان بأن جعله الله تعالى موطنا ومحلا للاستخلاف، أي لحمل الأحكام ولحمل الأمانة وحمل الرسالة. هي خلافة تشريف بهذا الاعتبار، وهي خلافة تكليف بهذا الاعتبار كذلك.
ومن ثم وآدم هو خليفة هو وذريته للناس جميعا. إذا مفهوم الاستخلاف بهذا المعنى هو مفهوم واسع. إذا علمنا أن آدم عندما أنزل للأرض وحمل الأمانة هو وبنوه، ومن هذه الأمانة إعمار الأرض، كما يقول الله تعالى: خلقنا من الأرض واستعمرنا فيها. وعمارة الأرض هي السعي بالصلاح في الأرض، السعي بالصلاح، فكل أوجه وأضرب الصلاح التي يمكن أن يفعلها الإنسان في الأرض كل ذلك داخل في مسمى الإعمار والاستخلاف. إذا لنلاحظ هنا مسألة أساسية، وهي أن مفهوم الاستخلاف هو مفهوم حضاري ومفهوم عمراني ومفهوم إنساني كبير، يعني يشمل كل أعمال بني آدم على وجه الأرض. لكن للأسف هذا المفهوم عندما تطور في الاستعمال السياسي خصوصا، نجد الخلافة أصبحت عنوانا على ممارسة سياسية أو تدبير سياسي صغير. الخليفة اللي كنسميوه احنا خليفة المسلمين أو أمير المسلمين أو رئيس الدولة إلى آخره، هذا لا يعطي نفس المعنى الشرعي الذي لمفهوم الاستخلاف. مفهوم الاستخلاف كبير عام ومستوعب، والخلافة بمعناها السياسي ليست إلا جزءا صغيرا جدا من مفهوم الاستخلاف. ولكن للأسف أصبحت الدعوة إلى الخلافة وكأنها دعوة إلى كل الشرع، في حين أن الشرع كله هو حقيقة متماهية مع الوجود ومع الكون، بحجم الوجود وبحجم الكون، التشريع كذلك. إذن ما نسمعه من دعوات حول إحياء الاستخلاف والخلافة هذا لا معنى له بالاعتبار الشرعي، لأن الاعتبار الشرعي لمفهوم الاستخلاف وبهذا المعنى العمراني وبهذا المعنى الإنساني: إني جاعل في الأرض خليفة يقيم فيها كل شيء بما فيها إعمار الأرض وإصلاحها إلى آخره. ولهذا أول ما أنزل الله تعالى آدم إلى الأرض كان مما ورد إلى آدم وذريته أن لا يفسدوا في هذه الأرض بعد أن جعلها الله تعالى صالحة للحياة، كما قال الله سبحانه وتعالى: ولا تفسدوا في الأرض بعد إصلاحها. إصلاح الأرض هو صلاح مائها، هو صلاح هوائها، هو صلاح ثمارها، هو صلاح أشجارها، وصلاح طبيعتها، وصلاح بحارها وأنهارها، وصلاح كل شيء فيها. وأي مصادمة لعنصر من عناصر الطبيعة بالفساد هو إفساد في الأرض. يعني أي شكل من أشكال الفساد التي تطرأ على عناصر الطبيعة من طرف الإنسان هو نوع من الإفساد في الأرض، والإنسان منهي عنه، لأن التدافع بين قيم الصلاح وقيم الفساد يفهمها بعض الناس على أنها بين الناس فقط، الغيبة والنميمة والوشاية والكذب أو شهادة الزور أو غير ذلك مما يحدث بين شخص وشخص أو بين جماعة وجماعة. هذا هو الفساد في الأرض. هذا صحيح فساد من غير شك، أن يفسد الشخص بين شخصين أو بين جماعتين هو نوع من أنواع الفساد، ولكن مفهوم الفساد في القرآن هو واسع، كما أن مفهوم الصلاح في القرآن هو واسع. ولهذا النقيض الموضوعي للصلاح هو الفساد، والنقيض الموضوعي للفساد هو الصلاح. إذن هما متكافئان من حيث عمومهما وشمولهما لكل أفعال وأقوال الإنسان، ولكن ليس بين الإنسان والإنسان فقط، بل حتى بين الإنسان والطبيعة. الاعتداء على النبات أو على الماء أو على الهواء هو فساد في الأرض، وتجري على أصحابه الأحكام الشرعية التي تجري على الذي يفسد بين شخصين، لأن الله تعالى كما أصلح من حال الإنسان أصلح من حال الطبيعة والكون.
وكما نهى عن الإفساد بين الناس نهى عن الإفساد في الطبيعة. وهذا على كل حال ربما موضوعه لا أريد أن أطيل هنا، موضوعه مداخلة أخرى إن شاء الله تعالى عن هذا الموضوع. ولكن الذي يهمنا أن آدم عندما نزل إلى الأرض كانت هذه الأرض محكومة بسنن وقوانين، هذه سميناها سنن التدافع بين الصلاح وبين الفساد، والإنسان نفسه محكوم بنظام من السنن كذلك والنواميس التي ينبغي أن يدركها في حياته الفردية والجماعية. إذن عندنا نظامين من السنن، سنن نفسية إنسانية اجتماعية، وسنن كونية طبيعية. ويمكن أن نضيف إليهما سننا أخرى هي التي يسميها العلماء بالسنن الدينية الشرعية. بعض العلماء يقسمون هذا التقسيم إلى قسمين، فيقولون هناك نوعان من السنن: السنن الدينية الشرعية هي الموجودة في كتاب الله تعالى نصا، والسنن الكونية القدرية هي التي تتفرع عن صنفين: السنن النفسية الاجتماعية والسنن الكونية الطبيعية. باعتبار الإنسان والكون مخلوقان لله، وباعتبار الوحي هو كلام الله، وكلام الله تعالى وخلقه لا يمكن أن يتناقضا، ويستحيل أن يكون بينهما تضارب. ولهذا على الإنسان أن يدرك كيف تشتغل هذه السنن داخل الكتاب، وكيف تشتغل هذه السنن يعني في الأنفس وفي الآفاق. والسنة ليست هي القيمة، العدل ماشي سنة، الإحسان ماشي سنة، هذو قيم كبرى وعليا معتبرة في الدين، يعني العدل والحرية والإحسان والبر والتقوى والصدق إلى آخره. لكن السنن هي ذات طبيعة مركبة غالبا ما تترتب فيها النتيجة على مقدمة: إذا فعلت كذا يحصل كذا، إذا لم تفعل كذا لا يحصل كذا. إن الله لا يغير ما بقوم حتى يغيروا ما بأنفسهم، ذلك بأن الله لم يكن مغيرا نعمة أنعمها على قوم حتى يغيروا ما بأنفسهم. وإن تتولوا يستبدل قوما غيركم ثم يأتي بقوم آخرين. وهكذا يعني كل الآيات التي في القرآن الكريم من هذا القبيل أو من هذا المعنى هي من السنن التي ينبغي على الإنسان أن يراعيها، وهي موجودة وكثيرة جدا في القرآن الكريم. إن لم تفعل كذا سوف يحصل كذا. حتى قال العلماء إن هنالك تلازما وترابطا كبيرا جدا بين سنن الله تعالى الدينية وسننه الكونية القدرية. إذا عطلت سنة شرعية دينية عاقبتك سنة كونية قدرية. إذا منعت الزكاة منعت من المطر. إذا أفسدت في الأرض فسادا بينا سلط الله تعالى عليك الريح أو العواصف أو أطبق عليك الجبلين، كما تقرأ يعني في قصص عاد وثمود وإرم وغيرها من الأقوام التي قص علينا القرآن قصصهم حينما أفسدوا في الأرض، فسلط الله تعالى عليهم عقوبات هي عقوبات كونية قدرية. ولو أن أهل القرى آمنوا واتقوا لأنزلنا عليهم بركات من السماء. إيمان والتقوى يجلب البركة من السماء. وهكذا كل القيم الدينية الشرعية تستتبع بالضرورة يعني نعما كونية، أو تستتبع إذا تم إهمالها نقما كونية، وهذه متلازمة يعني بين الناس. Donc le titre concerne les règles principielles et les règles fondamentales entre l'ordre et le désordre. En fait, Allah, quand il a créé cet univers et quand il a décidé de mettre Adam sur terre, il a décidé de faire de lui un vicaire et un suppléant.
Allah s'est adressé aux anges, leur disant je vais mettre sur terre un vicaire. Et donc les anges lui ont posé la question. La première question qu'on se pose, c'est pourquoi? En fait, pourquoi Allah a informé les anges qu'il allait mettre sur terre ce vicaire et ce suppléant? Car que les anges l'aient su ou ne l'aient pas su, Allah, de toutes les façons, allait mettre ce vicaire sur terre. En fait, disent les savants, c'est pour leur dire que cet être qu'Allah va créer et qu'il va mettre sur terre, il aura une autre nature qui est différente de la leur. Car les anges sont des êtres qui ne désobéissent point à Allah et ils font ce que Allah leur ordonne de faire de façon naturelle et de façon automatique. Ce n'est pas le cas de l'homme qui, lui, a une volonté et agit selon cette volonté. Ça, c'est la première question qu'on se pose. Donc Allah les a informés pour leur dire c'est un être qui est différent. La deuxième question qu'on se pose, c'est le sens de ce vicariat ou de cette suppléance, comme on dit, de Adam sur terre. Est-ce que, parce qu'en fait, quand on parle de suppléant ou de vicaire, c'est quelqu'un qui est suppléant ou qui remplace quelqu'un sur une mission bien définie. Et souvent, quand on parle de suppléant, c'est par rapport à quelqu'un qui est absent. Or, Allah, il n'est jamais absent, Allah est toujours présent. C'est comme quand Allah nous raconte ce que Moussa a dit à Haroun, remplace-moi, sois mon suppléant après mon absence dans ma communauté. En fait, c'est parce que Moussa s'est absenté, c'est pour ça qu'il a laissé Haroun en tant que suppléant. Et Abu Bakr as-Siddiq, quand on l'a appelé une fois au calife d'Allah, c'est-à-dire au suppléant d'Allah, il s'est mis en colère. Il a dit, je ne suis pas le suppléant d'Allah, mais je suis le suppléant et le calife de Rasulullah, du messager d'Allah. Donc, ça c'est le premier sens. Mais il y a un autre avis qui dit qu'il est permis de dire que l'homme, en fait, il est vicaire d'Allah, il est suppléant d'Allah, mais c'est une suppléance honorifique. C'est pour honorer cet homme et pour lui rappeler qu'il porte en fait une responsabilité sur terre. Qu'Allah lui a donné une volonté, qu'Allah lui a donné une force d'agir et qu'il porte cette responsabilité de son agissement tant pour Adam que pour son enfance et toute sa descendance après lui. Donc, le sens et la signification de ce terme du vicariat ou de la suppléance, elle est beaucoup plus large. Et aujourd'hui, ici, est de rappeler qu'on entend beaucoup ici et là parler du califat. En fait, le califat, selon ce sens politique, c'est un sens très réduit, c'est un sens galvaudé de l'istikhlaf dans le sens coranique et islamique, car dans le sens coranique, c'est plus civilisationnel, c'est plus moderne, c'est plus humanitaire et il concerne toute l'action de l'être humain sur cette terre. Car la première injonction que Adam a reçue une fois sur terre, c'est qu'Allah lui a dit « Je vais vous mettre sur terre, mais faites attention de ne pas commettre du désordre sur cette terre. » Car il est à rappeler ici que quand on parle de l'antagonisme entre les différentes forces ou les différents facteurs, ce n'est pas seulement l'homme et l'homme, ce n'est pas seulement cet antagonisme et cet repoussement qu'il y a entre les humains les uns les autres, mais aussi entre l'humain et la nature. Car l'homme doit tenir compte de cette nature et de préserver cette nature qu'Allah a mis à sa disposition, comme il est dit dans le Coran, que Allah a mis à votre disposition tout ce qu'il y a sur terre. Donc, quand on parle de ces sunan, de ces règles fondamentales, les savants les divisent en trois catégories. Il y a les règles fondamentales psychologiques, il y a les règles principielles et fondamentales ontologiques, et il y a les règles principielles et fondamentales religieuses, à savoir qui concernent la législation.
Comment on doit savoir comment fonctionnent ces règles-là? Parce qu'en fait, il y a une chose très importante, c'est que ces règles-là, elles ne relèvent pas des valeurs et non pas de l'éthique, mais c'est plus profond que cela. Car Allah, il a fondé tout ce monde selon les règles qui sont des règles principielles et fondamentales qui ne changent jamais. Si vous faites ceci, arrive cela, et si vous ne faites pas ceci, n'arrivera pas ou arrive cela d'autre. Et c'est pour ça qu'Allah nous dit, par exemple, nous met ce lien entre ces règles ontologiques dans la création et ces règles qui sont religieuses, à savoir que si vous ne donnez pas la zakat, vous arrive ceci, à savoir que vous n'aurez pas de pluie, et si vous commettez du désordre sur terre, vous arrivera ceci, cela. Et Allah nous dit, si les gens de la cité avaient cru et ont suivi la piété, Allah va descendre sur eux des bénédictions des cieux et de la terre. Donc le sens de l'istikhlaf est à prendre dans ce sens-là qui est large. إذن قضية السنن هي قضية مهمة جدا. للأسف قراءتنا للقرآن، كثير من التفاسير التي فسرت القرآن الكريم لم تشتغل على موضوع السنن، هذه السنن التي تحدثنا عنها. وإن تحدثت بعض الكتب عن الإعجاز العلمي في القرآن، وعن الإعجاز اللغوي في القرآن، وعن الإعجاز التشريعي في القرآن، هذا صحيح، لكن ثمة إعجازا آخر في القرآن هو هذا الذي يذكر لنا هذه العلاقة الجدلية بين الإنسان والقرآن والكون. لأن الله تعالى خلق الإنسان وزوده بالقيم الضرورية لكي يكون خليفة له في الكون، وجعله مستخلفا في هذه الأرض وفي هذا الكون. فإذا كيف يسعى الإنسان في الكون؟ نحن قلنا خطوة الجمعة أن الهداية نوعان: هداية طوعية، هذه بالنسبة لسائر المخلوقات الأخرى تتحرك بمقتضى الطوع لله تعالى، وركب الله تعالى فيها سنة ثابتة دائمة، كما نلاحظ في الأفلاك وكما نلاحظ في الكواكب، الشمس، القمر، كل في فلك يسبحون بنظام وانتظام لا يتخلف أبدا. وإذا وقع أي تغيير بسيط في هذا النظام وقع خلل كبير يعني في الحركة كلها. وهناك مخلوقات كثيرة جدا، الدواب والأنعام، تتحرك بمقتضى الغريزة التي جعلها الله تعالى فيها. ولم نسمع، وإن كانوا أمما أمثالنا، كما قال الله تعالى: أمم أمثالكم. صحيح، من حيث كونها تعيش في جماعة، ومن حيث كونها تتوالد، ومن حيث العلاقات أو العواطف السائدة فيما بينها، هذا صحيح، لكن لم نسمع قط عن تنظيم معين لفصيلة معينة على أنها أنشأت حضارة أو عمرانا تتصرف بمقتضى الغريزة البيولوجية الموجودة فيها، لا تستطيع أن تتجاوز هذا السقف. والنمل كيف يشتغل الآن هو النمل الذي اشتغل منذ آلاف السنين. والحيوانات في تجمعاتها هي الحيوانات في تجمعاتها منذ آلاف السنين. لكن الإنسان وحده استطاع أن يطور من نسق حياته ووجوده، وأن يتغير من وضع إلى وضع، ومن حال بدائي إلى حال زراعي إلى حال صناعي إلى حال تقني إلى آخره، وأن يبني في كل طور من هذه الأطوار أشكالا من الحضارة والعلوم والمعرفة إلى آخره. الكائن البشري الوحيد الذي يعقل والذي ينتج والذي يستطيع أن يتجاوز نفسه بنفسه، يعني في باب إنتاج العلم وإنتاج المعرفة. لكن رغم هذا نقول إن علاقة الإنسان بالنص وبالكون بقيت على كل حال ضعيفة إذا ما استثنينا المرحلة الأولى التي نزل فيها القرآن الكريم. ورد عن كثير من الصحابة، ابن عباس، ابن مسعود، غيرهم، قولهم: كنا نتلقى القرآن 10 آيات 10 آيات لا نجاوزهن حتى نعلمهن ونعمل بهن.
تلقي الوحي، العلم بالوحي، العمل بالوحي. بمعنى آخر، هناك مصدر اسمه الوحي هو الذي يعطي المعرفة الأصلية، وهناك إنسان وسيط هو الذي يعلم أو يتفهم هذه المعرفة ثم يطبق هذه المعرفة على أرض الواقع. هذه ثلاث عناصر أساسية هي اللي تسميها كثير من الدراسات يعني بمصادر المعرفة: وحي وإنسان وكون. لا يمكن أن نجد مصدرا آخر خارج هذه المصادر. إذن الوحي يلهم ويسدد الإنسان ويهدي الإنسان إلى الرشد والصواب، والإنسان العاقل، لأن التكليف أنيط بالإنسان العاقل فقط، كما يقول العلماء: العقل مناط التكليف، والقلم رفع عن المجنون وعن الصبي وعن السفيه إلى آخره كما تعلمون. والأرض هي مجال التكليف، هي مجال الاستخلاف. وإذا الأحكام الشرعية كما قال الفقهاء، الأحكام الشرعية تتغير بتغير الزمان والمكان والعادات والنيات والأحوال والعوائد إلى آخره، كما ذكر ابن القيم في إعلام موقعين. إذن المسلمون الذين يعيشون في الصحراء ليس هم مسلمون الذين يعيشون في القطب الشمالي أو في القطب في منطقة متجمدة مثلا. يعني من حيث مبادئ الإسلام الكبرى صحيح نفس القيم ونفس الأركان، ولكن من حيث التيسير أو التشدد في بعض القضايا هنا تتدخل البيئة والطبيعة التي يعيش فيها الإنسان، فيرخص لهذا في أشياء قد لا يرخص لهذا فيها بحكم وبمقتضى المكان الذي يتواجد فيه. إذن المكان مؤثر. الجالية التي تعيش هنا في أوروبا أو في أمريكا أو في الخارج قطعا ليست أحوالهم وليس فقههم هو نفسه، يعني تكلمنا عن الفقه التنزيلي الجزئي، ماشي على القضايا المشتركة، الأصول المشتركة بين المسلمين جميعا. هو ليس هو الفقه، ولهذا سموه بفقه الأقليات، ماشي هو الفقه الموجود في بلاد المسلمين. بطبيعة الحال يمكن هنا التيسير ورفع الحرج، وهو مبدأ أصل في الشريعة الإسلامية، كما قال الله تعالى: يريد الله بكم اليسر ولا يريد بكم العسر وما جعل عليكم في الدين من حرج، لا يكلف الله نفسا إلا وسعها إلا ما آتاها، ونصوص كثيرة في هذا الباب. فإذا الأصل في الدين أنه ميسر حتى يستطيع الإنسان أن يتدين في جميع أحواله. في منطقة حارة يتدين، في منطقة باردة يتدين، في ظروف صحية جيدة يتدين، في ظروف صحية غير جيدة يتدين. الإنسان كائن متدين. وهذه إحدى خلاصات أحد الفلاسفة المغاربة، هو انتقد تعريف الفلسفة القديمة حينما قالوا بأن الإنسان، أو حينما قالوا في تعريف الإنسان إنه حيوان ناطق، وقال بعضهم الإنسان حيوان عاقل. فقال: لا يكفي النطق ولا العقل في إثبات صفة الإنسانية للإنسان. كثير من الناس لهم عقول وينطقون ولكنهم مفسدون في الأرض. فما فائدة العقل والنطق إذا سعى الإنسان في الأرض فسادا وظلما وجورا واستبدادا؟ ما قيمة العقل؟ والعقل في اللغة المنع أو الحجز. يقول الإنسان العاقل هو الذي يمنعه عقله من أن يفسد. فإذا لم يقم العقل بهذا الدور فما قيمته؟ والنطق والتواصل بين الناس وليس الإساءة. فقال: الإنسان كائن متخلق، أو الإنسان كائن متدين، لأن الخلق أو الدين وهما متماهيان، كما قال النبي صلى الله عليه وسلم: إنما بعثت لأتمم مكارم الأخلاق أو صالح الأخلاق، وكما قال الله تعالى واصفا له: وإنك لعلى خلق عظيم. فالدين كله منظومة أخلاق وقيم. والكائن والإنسان تعريفه الحقيقي هو أنه إنسان متخلق أو إنسان متدين. وحده الدين أو الأخلاق
الذي يمكن أن يمنع الإنسان وأن يحجز الإنسان عن أن يكون مفسدا في الأرض. ووحده الدين والأخلاق هو الذي يدفع الإنسان إلى أن يكون مصلحا في الأرض. ربما بمقتضى المصلحة يمكن أن تتوافق جماعة على شيء، المصلحة الآنية الظرفية، ولكن بعد فترة إذا لم يكن هذا التوافق متأصل في الاعتقاد والإيمان، عندما تنتهي هذه المصلحة يعني ينفض هذا الجمع ويرجع كل واحد إلى حال سبيله. فإذا هذه مسألة أخرى أساسية ومهمة لا بد من الانتباه إليها. Donc, cette question des règles principielles et des règles fondamentales, malheureusement, n'a pas eu toute la place qu'elle mérite en tant que sujet d'étude. Bien entendu, il y a eu beaucoup d'études sur le miracle du Coran, sous différents aspects, mais il y a aussi ces règles et ces fondamentales et principielles font partie aussi de ce grand sujet qui est le miracle du Coran. Car cette relation dialectique entre l'homme, le Coran et l'univers d'une façon générale, cette relation dialectique, en fait, elle est au fondement même du Coran. Car comme nous l'avons cité ce matin dans le prêche du vendredi, donc cette guidée vers laquelle Allah invite, c'est une guidée automatique et de façon involontaire de la part de tout ce que Allah a créé sur terre et qui fonctionne avec son instinct, comme les animaux par exemple qui fonctionnent avec leur instinct. Allah il a mis en eux cette règle, ce principe-là qui est un principe donc instinctif, et ils ont toujours fonctionné selon cet instinct-là depuis des milliers d'années. Les fourmis par exemple, avec toute la sophistication de leur fonctionnement, un fonctionnement très très sophistiqué, mais il n'a pas changé depuis des milliers d'années, il est toujours le même. Ce n'est pas le cas de l'homme. L'homme, dans son fonctionnement, il a évolué. En fait, pourquoi? Parce que Allah il lui a donné quelque chose qu'il n'a pas donné aux autres créations, à savoir cet esprit et cette intelligence avec laquelle il a pu développer et changer. Et c'est pour cette raison que le Coran, au départ, les savants, les compagnons du prophète notamment, ça a été dit par Ibn Abbas, Ibn Mas'ud, etc., on recevait le Coran partie par partie, dit verset par dit verset, on les comprenait et on les mettait en application. Car en fait, le Coran était pris comme une source d'inspiration, mais une source de compréhension, une source de guider afin de connaître son chemin et connaître ce qu'il doit faire. Et quand on parle d'une façon générale, donc la civilisation, elle est fondée, toute civilisation, toute connaissance, elle est fondée soit sur la révélation, l'homme et l'univers. C'est l'interaction entre ces trois éléments, la révélation, l'homme et l'univers, qui fait la civilisation, car la révélation, elle inspire l'homme et elle le guide. Et la raison et l'esprit, il lui permet de se contenir, de savoir ce qu'il doit faire et ce qu'il ne doit pas faire. Et ce monde-là, c'est ce qui a été mis au service de l'homme. Comme Ibn al-Qayyim l'a très développé dans son livre Alam al-Muwaqqi'in, les règles législatives, les règles religieuses, donc plutôt les enseignements, les commandements peuvent évoluer et changent selon le temps, le lieu, les habitudes, les intentions des gens, leurs relations. Et c'est pour cette raison qu'il faut connaître, vous par exemple en tant que communauté qui vivez ici, votre fiqh à vous, votre compréhension, à savoir votre mise en application, votre mise en œuvre des enseignements de l'islam ne peut pas être totalement la même que ceux des musulmans qui vivent dans un autre lieu. Donc c'est les règles et cette religion, ce Coran et ces enseignements, ils
ils englobent toute l'humanité. Dans une région chaude, il y a des enseignements appliqués dans une région chaude. Dans une région froide, il y a des enseignements appliqués dans une région froide. Quand on est en état de santé, en bon état de santé, quand on est malade. Donc, dans toutes les situations et dans tous les moments et les circonstances dans lesquelles on peut se trouver, on trouve dans la religion ce qu'on doit faire. Et c'est pour cette raison, on dit quel intérêt a l'esprit et la raison si celui-ci ne conduit pas l'homme à se comporter selon le dessein qu'Allah lui a prescrit. Et on dit souvent que l'homme est un être conscient et c'est un être d'esprit. Et on dit aussi que l'homme est un être de religion. Pourquoi? Parce que en fait, l'homme est le seul parmi les créations d'Allah Ta'ala à qui Allah Ta'ala il a donné cette faculté-là. Et c'est pour cette raison que quand Allah il a loué le prophète sallallahu alayhi wa sallam, il lui a dit: certes, tu es d'un grand et d'une grande moralité, car l'homme avec cela il fait le bien, il contribue à l'ordre sur cette terre. إذن ثمة علاقة وطيدة بين الإنسان والدين والأرض. نحن نلاحظ أن معظم العبادات هي مرتبطة بحركات كونية، يعني لا يمكن فصل الدين عن الدنيا. هذه الأطروحة بالنسبة لنا كما قلنا سابقا لا يمكن فصل العلم عن الإيمان ولا يمكن فصل الدين عن الدنيا. يعني مجموعة من العبادات مرتبطة بالكون. نحن عندنا التقويم الشهري يعني القمري والشمسي المتعلق بحركة الشمس أو المتعلق بحركة القمر. وعندنا الليل والنهار علامات، وعندنا رمضان وقت، وعندنا الصلوات وقت. يسألونك عن الأهلة قل هي مواقيت للناس والحج. إذن الله تعالى ربط أوقات العبادة بالنسبة للإنسان بحركة الكون، وهذا يجعل الإنسان متفكرا دائما في هذه الحركة الكونية باعتبار أنها مساعدة على التدين. ولو افترضنا يعني زوال هذه العناصر الكونية لما استطاع الإنسان أن يضبط وقته ولا أن يحدد أوقات صلاته وصومه وحجه. فإذن هذا بعد كبير جدا ومؤشر على أن الدين مرتبط وجوديا بمقتضى الخلق بالكون نفسه، بحركة الكون نفسه. تعجبني هذه الآية كثيرا باعتبار أن الكون يعبد الله تعالى ويسبح له كما نعبد نحن ونسبح، ولكن بطريقته الخاصة كما قال الله تعالى: وإن من شيء إلا يسبح بحمده ولكن لا تفقهون تسبيحه. أو كما ذكر في الآية الأخرى يعني في جمالها وروعتها هي أشبه بموكب سجود الكائنات لله سبحانه وتعالى. ألم تر أن الله يسجد له من في السماوات ومن في الأرض والشمس والقمر والنجوم والجبال والشجر والدواب وكثير من الناس وكثير حق عليه العذاب. يعني هذه كلها عناصر طبيعية تسجد لله وتسبح الله، وذكرها من غير حصر من غير استثناء: الشمس والقمر والنجوم والسماوات والأرض من غير استثناء، ولكن استثنى في الإنسان وقال وكثير من الناس. لماذا؟ هذا يرجع بنا إلى القول الأول على أن الهداية في الكائنات طوعية وهي في المخلوقات اختيارية وكدحية. الإنسان يسعى، ينبغي أن يسعى ويبذل الجهد ويكدح يعني لكي يصل إلى الهداية. فالأرض كما يقول بعض العلماء جعلت منذ البداية للإنسان. وهنا يطرح سؤال آخر يطرحه بعض المفسرين، يقولون: ففيما إذن قصة الجنة وسكن آدم في الجنة وقصة الشجرة والأكل منها والشيطان؟ هذه القصة كلها إذا كان آدم قد خلق للأرض والأرض قد خلقت لآدم منذ البداية، فلما هذه التجربة في الجنة؟ يجيب
هذا صاحب الظلال سيد قطب رحمه الله بقوله: هذه التجربة بالنسبة للإنسان في الجنة هي تأهيل وتربية للكائن البشري، لأنه سوف يعيش نفس التجربة في الأرض، وسوف تعيش أجياله نفس التجربة في الأرض، ولهذا عليه أن يستفيد من هذه التجربة، كأن الله تعالى أهله ورباه كيف يواجه الغواية، وكيف يتخذ من الشيطان عدوا، وكيف إذا زل أو وقع في الخطأ تاب عنه، وكيف ينبغي أن يحمي نفسه إلى غير ذلك. يعني هذا هو التدافع بين الصلاح والفساد. أول تجربة ماشي هي ديال قابيل وهابيل بني آدم، لا، هي آدم نفسه مع الشيطان في الجنة. ثم بعد ذلك أنزل آدم إلى الأرض وجعلت له مستقرا ومتاعا إلى حين، وها نحن منذ ذلك الوقت إلى اليوم نعيش نفس التجربة، الصراع بين الخير وبين الشر، بين الصلاح وبين الفساد، بين الناس الذين يفسدون والناس الذين يصلحون إلى آخره. وما أروع هنا حديث النبي صلى الله عليه وسلم، ذاك الحديث ديال السفينة تعرفونه طبعا، مثل القائم على حدود الله والواقع فيها كمثل قوم استهموا على ظهر سفينة فأصاب بعضهم أعلاها وأصاب بعضهم أدناها، فكان الذين في أدناها إذا أرادوا أن يستقوا الماء مروا على من فوقهم فآدوهم، فقالوا: لو خرقنا في نصيبنا خرقا فلم نؤذي من فوقنا. قال النبي صلى الله عليه وسلم: فإن تركوهم وما أرادوا هلكوا وهلكوا جميعا، وإن أخذوا على أيديهم نجوا ونجوا جميعا. أولا، ما أروع جمالية هذا الحديث. فعلا الأرض سفينة، احنا ساكنين في الأرض ما كنحسوش براسنا كندوروا ولا نشعر بأن هذه الأرض هي كروية، غادي نطيحوا من هنا ولا نطيحوا من هنا. ولكن حينما نرى الأرض من بعيد داخل المجموعة الشمسية نتعجب طبعا. يعني هذه الأرض تدور حول نفسها وحول الشمس، تسبح معلقة في الفضاء. كاينين الناس كيخافوا من الطيارة، ياك يخشوا من ركوب الطائرة، بزاف الناس كيطلع تيقول لك ما، ولكن خاص تخشاتها في الأرض، ولو أنت على الأرض أيضا الأرض هي طائرة تسبح كما تخشى ركوب الطائرة، هذيك تخشى ركوب الأرض أيضا. هي عبارة عن سفينة تسبح في الفضاء، وركاب السفينة جميعا هم أناس بشر، نحن في نفس السفينة شرقا وغربا وشمالا وجنوبا. ومثل النبي صلى الله عليه وسلم لتدافع قيم الصلاح والفساد بين الناس بهذا الحديث النبوي الشريف. قالوا الناس شكون اللي بغى يسكن الفوق شكون بغى يسكن لتحت، بحال دابا حنا كنقولوا في التقسيم اللي كتقسموا الدول الكبرى، دول الشمال ودول الجنوب، الدول المتقدمة والدول المتأخرة أو النامية. على كل حال هذه تسميات يعني هم الذين سموها. الذين في الأسفل إذا مشوا إذا أرادوا الماء من أين سيأخذوا الماء؟ ينبغي أن يصعدوا إلى فوق، وعندما يصعدون يزعجون الذين يسكنون في الطابق العلوي، وعندما يأخذون الماء ويرجعون يزعجونهم كذلك. فماذا قالوا؟ نخرق في نصيبنا خرقا، ثقب، نحدث ثقبا في أسفل السفينة ونأخذ منه الماء ولا نزعج من فوقنا. هل هذا ممكن؟ إذا خرقت السفينة من أسفلها هل تبقى صالحة للركوب أصلا؟ هذا الخرق للسفينة هو ما يشبه ثقب الأوزون اليوم. هذا الذي انعقد المؤتمر الأخير هنا في فرنسا، مؤتمر المناخ، بسبب النفايات النووية، بسبب الغازات السامة، يعني بسبب التصنيع والجشع الذي يريد الإنسان من خلاله أن يحقق أحلاما ولو كان ذلك على حساب الطبيعة. ولاحظوا أن هذا الثقب، ثقب الأوزون، لأن هناك غلاف جوي هو الذي يمنع أشعة الشمس من التسرب إلى الأرض كما هي. فعندما تتسع هذه الدائرة تشتد الحرارة، سنة بعد سنة تشتد الحرارة، وكل هذه التقلبات المناخية
أنتم الآن تنتظرون الثلج، المفروض كان يكون الثلج في شهر 12، غير موجود، ونحن ننتظر المطر في المغرب أو في غير المغرب، في الجزائر أو في تونس أيضا تأخر. هذا بما كسبت أيدي الناس. الناس أحيانا يفسدون من حيث لا يشعرون، أو يفسدون وهم يظنون أنهم يحسنون صنعا، مثل أصحاب السفينة أرادوا أن يخرقوا السفينة من أسفل ظنا أنهم سوف لن يؤذوا الذين من فوقهم، وهم في الواقع إذا خرقوا السفينة هلكوا وهلكوا جميعا، كما قال النبي صلى الله عليه وسلم: فإنهم تركوهم وما أرادوا هلكوا. إذا تركنا هؤلاء يفسدون في الأرض ويعيثون فسادا سيهلكون وسنهلك معهم. ولكن إذا أخذوا على أيديهم ونصحوا له وبينوا له خطورة ما هم مقدمون عليه نجوا جميعا، ونجوا جميعا. إذا فنحن في هذه الكرة الأرضية أسرة واحدة ممتدة، البشرية أسرة واحدة، كلكم لآدم وآدم من تراب، لا فضل لعجمي على عربي ولا لأحمر على أسود ولا إلا بالتقوى، كما قال الله سبحانه وتعالى: إن أكرمكم عند الله أتقاكم. لاحظوا أن مقياس التفاضل في الشرع ليس مقياسا ماديا حسيا، ما هو فلوس، ما هو ذهب، ما هو بترول، ما هو أي شيء آخر يعني من هذا الذي يتصارع حوله الناس، قيمة معنوية اسمها التقوى. والتقوى في اللغة من الاتقاء، تتقي الشيء أي تحذر عن أن تقع فيه. إذن الإنسان ينبغي أن يكون متقيا في دينه كما ينبغي أن يكون متقيا في مجتمعه، أي أن يتقي دائما أن يحدث في الأرض فسادا أو أن يحدث بين الناس فسادا، وأن يكون سعيه في الدنيا يعني سعيا راشدا. Donc, cette relation entre l'homme, la religion et la terre sont intimement liées et indissociables d'aucune façon. On ne peut pas dissocier la religion de l'univers. En fait, si on regarde bien, toute notre religion, toute notre pratique de notre religion, elle est liée à l'univers. Notre calendrier, il est lié mensuel, il est lié à la lune, et notre calendrier quotidien, il est lié au soleil. Donc la nuit, le jour, les mois sont autant d'indices qui nous permettent de vivre notre religion. Le mois de Ramadan, c'est un moment, c'est un temps dans l'année. De même que pour le mois du pèlerinage aussi, c'est un moment précis dans le temps, dans l'univers, c'est-à-dire dans l'évolution, dans la succession des jours et des nuits. Comme Allah dit dans le verset, on t'interroge sur les lunes ou bien les lunaisons, dit que ce sont des éléments d'indication pour les gens et pour le pèlerinage. Donc la religion tout entière, elle est liée à l'univers. Comme il me plaît de rappeler ces versets coraniques qui nous rappellent et qui nous indiquent que l'univers tout entier, il glorifie Allah et adore Allah, mais à sa façon. Pas à notre façon à nous, mais l'univers aussi glorifie Allah, comme il est dit dans le verset, il n'y a pas une chose dans l'univers qui ne glorifie pas à Allah. Et de même que l'autre verset où Allah nous donne des détails, n'as-tu pas vu que à Allah se prosterne tout ce qu'il y a dans les cieux et dans la terre, et le soleil et la lune et les étoiles et les montagnes et beaucoup parmi les humains. Regardez comment Allah nous indique que tout l'univers, sans exception, il se prosterne à Allah, la terre, le soleil, la lune, les étoiles et les montagnes. Mais quand il s'est agi de l'être humain, il a dit « et certains humains », car il y a d'autres qui refusent de le faire. Donc, depuis le début de l'existence, la terre a été créée pour l'homme
pour Adam. Et Adam a été créé pour la terre. Donc l'un a été créé pour l'autre et c'est pour ça qu'on s'interroge et certains exégètes du Coran se sont interrogés. Alors si c'était le cas, donc l'homme a été créé pour la terre et la terre pour le soleil, pour la terre pour Adam, pourquoi cette expérience-là par le paradis? En fait, comme le dit Sayyid Qutb dans son Dhilal, donc il dit que Allah a fait descendre Adam sur terre après qu'il ait vécu dans le paradis, c'est pour lui donner une leçon de ce repoussement, de cet antagonisme entre le bien et le mal, entre l'ordre et le désordre, et de lui montrer qu'il doit être sur cette terre, il doit faire face à ce désordre-là en œuvrant dans le bien. De même qu'il y a aussi lieu de rappeler ce hadith très célèbre qu'on appelle le hadith de la barque, ou bien le hadith du bateau, qu'on est tous sur un même bateau. En fait, ce hadith-là dans lequel le prophète sallallahu alayhi wa sallam, il nous parle d'une communauté qui ont fait un tirage au sort pour savoir qui va monter sur le pont du bateau et qui va voyager dans les soutes du bateau. Le prophète nous dit qu'une fois qu'ils ont fait ce tirage au sort, donc un groupe devait voyager dans les soutes et un autre sur le pont. Sauf que ceux qui sont dans les soutes, quand ils ont besoin d'eau, ils doivent passer par le pont du bateau pour jeter leur seau et rechercher l'eau. Donc ils se sont dit, et si on creusait un trou dans la coque, si on creusait un trou dans la coque, ça nous évitera d'aller suppléer et demander la permission de ceux qui sont sur le pont pour chercher de l'eau. On peut faire une comparaison, un parallèle entre ce trou-là que certains voulaient creuser dans la coque du bateau et ce trou de ce qu'on appelle la couche d'ozone, ce trou-là qui se trouve, en fait, qui n'est que la conséquence et le résultat de tous ces gaz industriels, de ces gaz et déchets chimiques, de notre industrialisation à outrance et intense. Un exemple, aujourd'hui, si au mois de décembre, on n'a pas de neige, alors qu'habituellement, à cette époque de l'année, il neige, c'est en fait à cause de cette couche d'ozone et ce réchauffement de la planète. Comme ailleurs aussi, ils attendent la pluie, ils n'ont toujours pas de pluie, toujours en raison de ce réchauffement de la planète. Donc c'est un peu ce trou-là, c'est comme ce trou, l'autre trou auquel le prophète sallallahu alayhi wa sallam nous fait allusion, quand il nous dit c'est les laisser faire, c'est les laisser creuser ce trou-là, ils vont périr et c'est tout le monde qui périra. Et s'il les empêche de faire, à savoir de creuser ce trou-là, ils vont être sains et saufs et c'est tout le monde qui sera sain et sauf. En fait, ce trou dans la coque, si les uns n'empêchent pas les autres de le faire, c'est qu'en fait, une fois ce trou-là se trouve dans la coque, la barque, le bateau, il va couler et c'est toute la société qui va couler. On est donc dans cette société, on est en quelque sorte l'univers tout entier, le monde tout entier, comme si on était une seule famille, comme nous dit le prophète sallallahu alayhi wa sallam, vous êtes tous d'Adam et d'Adam vient de terre. Et Allah nous dit aussi que les meilleurs d'entre vous, humains, nous vous avons créé d'un mâle et d'une femelle et nous avons fait de vous des peuples et des communautés afin que vous vous entreconnaissiez, car le meilleur d'entre vous, le plus noble d'entre vous est le pieux. Donc regardez que la noblesse ici, elle n'est pas fondée sur un critère matériel, mais elle est fondée sur la piété, à savoir cette faculté et cette force de suivre les commandements d'Allah. شكرا. آخر نقطة حتى أفسح المجال لمن أراد أن يسأل، تتعلق بترتيب الجزاء. الدين وحده والإسلام هو أكمل وأتم الأديان الذي يرتب جزاء على الصلاح وعلى الفساد، على الخير وعلى الشر. إذن ثمة عقوبة بالنسبة للمفسدين تنتظرهم في الدنيا وفي الآخرة، وثمة ثواب بالنسبة للمصلحين ينتظرهم في الدنيا كذلك وفي الآخرة. وترتيب العقوبات أو الجزاءات، عقوبة كانت أو ثوابا على كل حال، على العمل الصالح وعلى العمل المفسد، على الخير وعلى الشر، هذا من شأنه طبعا
أن يقوم أداء الإنسان الذي يريد أن يسيء إذا علم أن إساءته هذه تستوجب أو تستتبع عقابا سيمنع نفسه عن الإساءة، وإذا علم أنه سيحسن وسيصلح وأن إصلاحه هذا يستتبع أو يستوجب ثوابا سوف يتشجع لكي يفعل الصلاح دائما ولكي يفعل الحسن دائما. ولهذا نجد في ديننا أن الحسنة كما قال النبي صلى الله عليه وسلم الحسنة بعشر أمثالها، كما ورد في القرآن أيضا، يعني أن تعمل حسنة واحدة يتضاعف لك الأجر إلى 10 حسنات، وإذا عملت سيئة واحدة تجزى عقوبة هي عقوبة السيئة الواحدة. الحسنات تتضاعف إلى 10 أضعاف إلى 100 ضعف إلى أضعاف كثيرة، ولكن السيئة تعاقب على السيئة وحدها لا تضاعف السيئات. وقيل هذا من فضل الله تعالى وليس من عدله. لو أراد الله تعالى أن يحاسبنا بالعدل لأعطانا جزاء السيئة سيئتان وجزاء الحسنة حسنتان، لكن أن يعطينا مقابل الحسنة 10 حسنات ومقابل السيئة سيئة واحدة. وحتى هذه السيئة يقال كما ورد في الحديث النبوي الشريف عن ابن عباس أنه إذا هم بها ولم يعملها كتبت له حسنة كاملة. أنت تهم بالسيئة ثم لا تعملها تكتب لك حسنة. قيل هو لم يعمل السيئة وهم بسيئة فكيف تكتب له حسنة؟ قال لأنه، أو قيل في شرح الحديث، لأنه منع نفسه عن أن يفعل السيئة. مجاهدة النفس عن فعل السيئات أو عن الإفساد هو حسنة من الحسنات، ورتب عليه الشرع حسنة كي يبقى الإنسان دائما في حركة مجاهدة نفسية لمنع هذه النفس من أن تفعل السيئات أو أن تكون مفسدة في الأرض. والحسنة إذا هم بها ولم يعملها كتبت له حسنة. حتى الحسنة تهم بها ولم يتيسر لك أن تعملها كما ورد في الحديث إنما الأعمال بالنيات. لكن قيل في هذه السيئة التي لم يعملها هذا الإنسان أن يكون مقدورا عليها، قاد يديرها وما دارهاش. واحد الإنسان ماشي للخمارة، ذهب إلى خمارة ولكنه وجدها مغلقة مثلا، فقال والله لا أرتكب هذه المعصية أو هذه السيئة. لا، هو فقط وجدها مغلقة، ولو كانت مفتوحة ربما أخذ الخمر أو ذهب ليسرق فلم يتمكن وقال والله لا. أن يكون قادرا على فعلها ثم منع نفسه عن فعلها، هذا الذي يجعل الله مكان هذه السيئة له حسنة كاملة غير منقوصة. إذن الشرع يحفز الإنسان على فعل الحسنات وعدم فعل السيئات من خلال الثواب والجزاء الذي يرتبه على الحسنات والسيئات. وما أحوج الناس جميعا إلى أن يراكموا الحسنات. غدا يوم القيامة العملة الصعبة ليست دينارا ولا دولارا ولا أورو. شنو العملة الصعبة غدا يوم القيامة؟ هي الحسنات. يبحث الناس عن الحسنات، لأن الذي يوضع في الميزان الذي توزن فيه الأعمال شنو هي حسنات أو سيئات. يؤتى بالحسنات ويؤتى بالسيئات، فأي الكفتين رجحت كان المصير وكان المآل. إذا رجحت سيئاته مآله معروف والعياذ بالله، وإذا رجحت حسناته مآله معروف. فيبحث الإنسان عن الحسنات، يبحث عن الحسنات. وهناك من الحسنات أو الصدقات الجارية اللي كيف على الإنسان في الدنيا. وأختم بهذه. كاين واحد الإنسان ساهم في بناء مسجد، إنسان ساهم في بناء خيرية أو مدرسة، إنسان عال أسرة، يعني أنفق على أسرة يتيمة، إنسان فعل أي حاجة من الحسنة التي تبقى مستمرة متعدية، فيؤتى له بهذه، ومات هذا الإنسان وبقيت هذه الحسنة تجري.
كاينين ناس نفقوا في هذا المسجد وربما توفاوا رحمهم الله ولكن باقي كيجنيو الحسنات، فغدا يوم القيامة يؤتاهم بحسنات لا يعرفونها في وقت الشدة، فيقول يا رب من أين لي هذه الحسنات؟ لا أعرفها. فيقول هذه حسناتك من المدرسة الفلانية أو من المسجد الفلاني أو من البئر الفلاني أو من أي شيء كان قد فعله هذا الإنسان في الحياة الدنيا، فتنقذه هذه الحسنات يعني في وقت الشدة والحاجة إليها. والعكس الذي يكثر الفساد في الأرض ولو كانت عنده حسنات، يأتي أصحاب المظالم، هذا هو المفسد اللي قال عليه النبي صلى الله عليه وسلم أتعلمون من المفلس؟ عفوا المفلس يأتي بحسنات ولكنه عنده مظالم كثيرة جدا، فيأتي أصحاب المظالم فيأخذون من حسناته، ماشي مشكل هو يمشي للجنة ولا النار، لا يهمهم أن يأخذوا الحسنات باش يزيدوا في الرصيد ديالهم، فيأخذوا من حسناته حتى إذا فنيت حسناته ولم تبقى عنده حسنات طرحوا عليه من سيئاته، فيصبح رصيده الذي كان عنده من الحسنات هو رصيد من السيئات فيذهب به إلى النار. هذا هو المفلس. نسأل الله سبحانه وتعالى أن يوفقنا لما يحب ويرضى ويجعلنا من الذين يستمعون القول فيتبعون أحسنه. استغفر الله لي ولكم جزاكم الله خيرا. Le dernier point donc, à traiter, c'est celui de la relation ou bien la conséquence de la récompense ou bien la rétribution d'une façon générale par rapport à l'ordre et au désordre et par rapport à la récompense du bien et du mal. Allah nous en parle dans le Coran. Il a fait qu'il y a toujours un résultat, une rétribution, une récompense d'une façon générale par rapport à un bien qui a été fait, récompensé en bien, ou un mal qui a été commis et qui sera rétribué aussi en un châtiment et une punition. Et cette règle-là, ou ce principe-là, il est de nature à corriger, à guider, à aiguillonner l'homme dans son action. Car quand Allah, comme il est dit dans le Coran, et nous le dit le prophète sallallahu alayhi wa sallam aussi dans de nombreux hadiths, que le bienfait il est récompensé 10 fois et que ça peut même être décuplé à 100 et voire à 700 et plus que cela, et ceci est de nature à encourager, à motiver l'homme à agir dans le bien. De même que la faute, cette faute elle n'est pas, elle part pas en l'air, mais elle est rétribuée par une punition, mais une seule punition, et ceci quand Allah nous récompense avec tant de récompenses par rapport à un acte qu'il nous en récompense 10 ou plus que cela, ceci ce n'est pas uniquement de la justice d'Allah, mais c'est la grâce d'Allah et la bonté d'Allah Ta'ala qui fait qu'il nous donne cela. D'ailleurs, même la faute elle-même, il nous est dit dans le hadith du prophète sallallahu alayhi wa sallam, quand l'homme est tenté de faire une faute, le fait de ne pas faire cette faute, de ne pas suivre cette tentation par l'action, par l'agissement, il est récompensé pour cela. Rien que d'avoir refréné cette tentation, Allah l'en récompense, et ceci aussi est quelque chose de merveilleux dans l'islam. À savoir que comme il a fait l'effort de réfréner cette tentation à faire le mal, Allah il récompense. Et la bonne action, et s'il a l'intention, et il est tenté de la faire et finalement il ne la fait pas, même s'il ne la fait pas, il a une récompense. S'il l'a fait, il a 10 récompenses, et s'il ne la fait pas, il a une récompense parce qu'il avait au moins nourri une bonne intention, une intention louable de faire le bien. Donc pour terminer, je dirais que combien nous sommes dans ce besoin et quel bonheur et pour cet homme qui va accumuler, cette accumulation tarakum, l'accumulation des bienfaits est quelque chose qui doit être notre souci permanent, car notre devise et notre monnaie forte demain auprès d'Allah Ta'ala, ça ne sera rien de toutes ces monnaies que nous connaissons, si ce n'est ces bienfaits qu'on aura accumulés dans notre monde et dans notre vie d'ici-bas. Certainement et particulièrement ces
bienfaits, hein, donc aussi bien ces aumônes pérennes et ces aumônes continues qu'on fait dans quelque chose qui reste après nous, comme il est dit dans le hadith, le jour du jugement dernier, quand l'homme, quand la femme musulmane découvre ses bienfaits, il dira d'où ai-je pu avoir tous ces bienfaits? On lui dira c'est grâce à l'aumône que tu as donné à telle école ou grâce à l'aumône que tu as donné à telle mosquée, etc. De même qu'on doit aussi avoir présent dans l'esprit ce hadith-là du prophète sallallahu alayhi wa sallam qui nous met en garde contre le mouflis, contre l'homme qui a fait faillite et le ruiner. Nous dit le prophète sallallahu alayhi wa sallam quand il leur a posé la question qui considérez-vous comme quelqu'un qui est tombé dans la faillite et qui est ruiné? Ils ont dit c'est celui qui n'a pas de monnaie, qui n'a pas d'argent, ni de dirham, ni de dinar. Il leur a dit non, c'est celui qui viendra le jour du jugement dernier avec beaucoup de bienfaits, mais il aura aussi fait beaucoup de mal aux uns et aux autres, et ainsi il va payer les fautes qu'il a fait envers et à l'encontre des autres par ses hasanat. Une fois qu'il aura perdu toutes ses hasanat, tous ses bienfaits qu'il a gagnés, il sera sans bienfaits, il sera jeté et voué à l'enfer. Wal-'iyadhu billah. Donc là, on passe aux questions, Inch'Allah. Et l'adhan avant cela.